سرور کونین دا مدینی منوری جانان تشریف روڑلو کڑا راغلیو ملمانا راغلیو عقائد و جہان تاجدار حرم اکد اوخان والار دی تا تو اوخان میں کسے شکتا ہوا ہے اوخان والار دی جی حضور مبارک پہ دی اوخانو کی اوخ وخش یہ اوخی جی خوخش عقائد و جہان راغ ملمنو تی ملمنو دا اوخان دا شادی یو روڑان شسوائی بدا زمادی ویدہ پلان کے اوز ماڑی رجاد خوختے مال بیرانے کی پا پیسو ویسے دا خو پا قافلہ کی مارا روان کڑے دے زمود تدیر اہم ضرورت دے خوچستا پشان شخص راگے نلہ بیدر کم سبحان اللہ نلہ بیدر کم سرور کونین دا مدینی منوری جامنان ورسر سودا روانکا سبحان اللہ وہ سودا دا وقت کی نہیں سودا سنگا کی گی فی پسو بیرا کی مل موتوی چستاسو پسو خوخدا حضور مبارک فرمیل پیسے بکل اغواری مل موتوی چستاسو پخپل خوخدا سرور کنین دا مدینی منوری جانان دا اسمہار پڑے انہی روان شلو چه دا سے ترس زائے حضور مبارک سفرک دا دی دسترگو نغائب شا دا یوم المدی بلتو دی ملگری توئی وی علکہ دا سڑے دی پیجند دا سوائب چرا گلو وی خودشتا چه ما خونه پیجند چه سوکو ما خونه پیجند چه سوکو وی چه پیسی در کی وی چه نا وی چه زمانتی در کی وی چه نا وی ما خستا خونتی سادہ ندیلی دلے سڑے پیجنیم نا پیسیم در نکی او لارو کسیم دا تا معلومانا دا سنگ سودا دیو کا دو دیو تا جواب کسوئی چی اگر ٹیم با دی رات ویڈیو کر چی راس روالارو دا بل ملگرے وطوئی وی سودای تا سرکولا او دی پر سار بانی میل شما دی پر زلفان میل شما دی پر مسکا بانی میل شما زد مدینی منوری دا جانان پناز و ادا میل شما دما خوڑ خیال نو دا بل ملگرے وطوئی چی چاور سر سودا کڑیوا وی بس جاغلے شا چی تب باند مین شویلے تو دا اخ غم کے زمان سڑ پستر گیوڑو زمانے سڑ یوڑلو زمانے سڑ یوڑلو خیمی نزنان آواز ورکی دنن پا پرد کی راستہ دا اور دل کی مروت جو کسی میں در در پیزو پلمن کی وولا شقانو متوجی شے دیر دمینیو دا محبت خبر دا نظمات آنستا سزادا دا مدینی دا جانان دا زنان آواز اور کے پلان کیا تاسو سے خبر کوئی ما خووری دی سوے چیوخی بود لو پیسے بارانوڑی زنانو تو ولد پیسوی زیزی موارم دا پیسو روڑے او وی سنگ زیمواری وی باس اگا خپل قیمت ادا کرے دے اگا دا اوخ قیمت ما اگا خپل قیمت پریخے لے ویچ اگا سنگا وی دا سی دیدن خو پسلو خانو نمیلاوی کی دا سے خپلی تکتا خو پر دیر سد ملاوی کی زبادلہ قیمت در کم وی تی پی جانی وی پا خدای یکنو که کمی پی جندو خو ما دا سی خستلی دے ندے
دا سے خیستا مالی دلے نہ دے لگا لاز تیرے دلا لگا لاز تیرے دلا صحابی دا مدینی منوری دا بادی نرا روان دے کہ جوی ورسردی خوراک ورسردی مل منو لراغے مل منو زمون حضور دا شاسر سودا کرے دا مل مانوتا ویدا سوکو چه دا زمون سرینن سوداو کرلا صحابی وتا ویدا محمد رسول اللہ دے دادا نبیانو امام دے لگی اور رضی کی گی دا مکی معظمین تشریف روڑ لے دے دا مکی معظمین مہاجر راگلے دے مدینی منوری تراگلے دے دا محمد رسول اللہ دے مہمانا وطوئی خوراک پریگی دا پیسی پریگی دا منگ دا مدینی منوری دا جانا دربار تبوز منگ ایمان روڑو کامل عربی کی امین ببانو آئے زمون دخلی قول سجی خوبتے پیارا پی غوڑو تو چلکا سراکا چیزو خبرہ اللہ دن متاثر اکھاری خدا تعلق نما صرف دنے کان خلق سالا دے تاز وجہ دے سواری دوارا کسے نیکان خلق سالا سور دیر سور کئی سوچے سڑی سرگی دیر سور کئی تکنا نجی دا تازو چرا غلی اور استاف ایمان ندے چی مون بکر دے کہ خیر ڈکی جو لے واپس کی اللہ نے تھول ڈکی جو لے واپس اور ضرورت پردار دا خدے قصد خرم چی حادث ببان نشب ہوئے رسول اللہ مبارک فرمائی چی دا ذاکرین و مجلس نے چی صوف واپس دی اللہ بخلے لی کہ دا خدے پر پیغمبر دی ایمان لی اور دا دی عقیدے وچی رشتیا خبری کری دی یو بم بغیر دا بخنے نزائی نچے کعبے تورننو زنو سبحان اللہ اصول داری چھے ستابا گس طرف چکم دیتا با کعبے طرف اور خیو کچھلا مبارک سے بلا تشکیل قدا سے با کعبے مبارک نتاوی بلا تشکیل سمم بلا مثل بلا مثال چھے دس طرف بانے بتاوی ملا لکھاری رحمہ اللہ دورہ روئے عالم دے جی طول دنیا پی جنی اوائے علماء کرام نازی ملا علی قاری رحمہ اللہ بصوف میں پی جنی ہر سو کی پی جنی لوئی درویش نمانی دے اے دلن شیخ الاسلام دا نمانی دے شیخ الحدیث زمانی دے محدث دے مفسر دے دا حق دادی مادی کتابی کرے باغی کی دکور دا احرام نوالا واپس توری تمام معلومات کی دی پخبل جہد لالان لگلنو مطاف کشو چکم لے تواب کی تول حاجان پیو طرف تاوے دلو دے ببل طرف بانے تاوی گیا تو سڑی رامن نے کیوں کی شیخ علم پھوپڑی کارا ہوئی ویچی شیخ سیب تو میں گھٹ سڑے گی اور طرف اکورے تواف چل دل یا بده چرته عالم نه تپوس کړو او چې په دې د تزان بس کار کېدنو
دا مولا علی قاری رحمہ اللہ کتاب بدی پڑھو کرے ہائے ہائے اگا و تب پخنداش ہوئی بچے ستانے لنگیش ماں پیجنے ویشے ناوی بچے دا پخبل مولا علی قاری اللہ و ساسو کی اگر سنو کی تاسو پاگیتا وی دیشو دا ماستر بھی خوچ مقامو تو ماں خوچ دبر جلال راگو سے زمانو پر خیو قصد آئے هذا ما يشير بتاعته سماش ما تولد توجيش يشير كمان بالفيديو لا تشي زد زار شمس طول استرغو يارا چه دسترغو خاوندان لشرمي افلول شرمي لرسترغو کی حیات حیات والا فڑے کی جستر کی حیات داخلہ کی چه دسترغو خاوندان وی بچے تاسو تاویدی تاسو لپت نہیں دے گی کس زمانوں پر خیر و گفت خطا کلمی جان تقتل کلام استاکر تقتل کلمی جان کلمی جان تقتل کلام استاکر تقتل کلمی جان ہاسی حیران میں بس مالا اللہ دور تقتل کلمی جان تقتل کلام استاکر کلمی جان یہ خبر خراسانوں کی چیز پہ اخلاص ہوئے کنوائے خچہ صوبی جزوے سر پہ اخلاص ہوئے اللہ سچت کی چیمات پتر لگی بس یہ دینے نوئی بس بیل مستاسو کار رہے کلمی جان تقتل کلام استاکر تقتل کلمی جان ہاسی حیران بس مادا اللہ دور تقتل کلمی جان چلتا کی گناہگار چلتا او دکا بیلی دنائے پاکل گران و خاوندا دادا گلف لمنائے بستار داوازان بستار داوازی مخبل حالت کمزور تقدر کلمی ہسی حیران بس ماتا اللہ دور تقتل کلمی جان تقتل کلام استاکر تقتل کلمی انشاءاللہ جی کم کسارو ما سر احق کرے دیلا سی دور دکڑے پر ضرور وئی کلمی جان تقتل اس وسیلہ ذریعہ نوان تقتل
کلم ایزان تا قتل کلا کلم ایزان تا قتل ہنسی حیران میں بس ماتا اللہ دور تا قتل کلم ایزان گلن گورے آواز کی رو رو کا میرا جی چرکا گورے ناکام نشینن دیرو امتحان اخلاص ہوئے کلم ایزان تا قتل کلا مشتاقور تا قتل کل ہے معورین البدہ جانو ناصفت دہر مریا خدایا اولی ہے بددہرم خانو غریب کشکول بلاد دا جڑا شورت قتل کلمی حسی حیران مبس ماتا اللہ دور کلم ایزان تا قتل کلا کلم ایزان حجر اسود نکرلو خلائے چھو حضرت خل کرے ہم ابراہیم و اسماعیل خل کرے اڑیر ملا بدشب چمی نفس پہوا صورت قتل کلمی حسی حیران مبس ماتا اللہ صورت قتل کلمی زانتا قتل کلا زمان دمرا ایمان دے چکم شکان نو مغشان پر ذوق کی لگیا دی دی پروگرام تیار دے کلم ایزان تا قتل علیم سبحان اللہ آدم علیہ السلام دعا کری ہوا رب فرمائے طول بچی بدلو وخم ابراہیم علیہ السلام دعا کری سوک دعا کری راضی شد ابراہیم علیہ السلام دعا خواہ قبول کرنا ابراہیم علیہ السلام دعا باری ربنا دابال شڑے ہوئے ویر مولانا سے ماں کو جو پار دے گی جو خدایا ماں بیارا والا ماں بیارا والا دو خڑو بیالا اے بدا فکار کو چتا ذرا دنو بخبر کار بستا ذرا دا خیلی دادا کو چتا بڑی سوال قبلے دے بس بے خو بچا دا حج داخلی ضرورتم نو بس داخل مطلع راستا دا کم چیز کرے بس دعا بے قبلے دا اور حق طلب بل جاسی میں دا شکار مکہ وقت تو چیز دعا کے حاضری لازمی دیتا اللہ صلی اللہ تاکشت چی فکور ناس تا اللہ دا قبول شیف اشتواب در کولی اس کو درتا ہاں خدای چیز نہیں پائی اشتیار سرے و سلام ایو نظر سلو آئے
عقائد و جہان فرمائی چاچے دا موت لار مخنب پر نیک نظروں کا دا قبول شیوی حش سوال ماشاء دے دا قرآن بالا خبر دے دوستان الزین خی چرا شدت سکی تشلاشو کو مینا شریف تلگی و شیطانی دیتا خود پکاؤ لگے کانی ہوئی کہ خلق ہوئی دا خود دے والا شیطانی تکے کانی کو پکاؤ ہوئی دا قول لگیا دا تیگر اتارا کرده پکاؤ ہوئی رب فرمائی نا زمان دی تیگی سرکاشتولی میں تا سرکاشتا دا تچکم حرکات سکنا کتنا دی زمان دا خلیل یادو نتا رکی پا دی زمان دا خلیل یادو نتا رکی استاد واقع ذکور کم قبلو لشفا فوٹی دننا پا گوٹ کم پا دی عرفات چی دی راولم و دن کتا پا سلگو شغیوے او جڑا کے استاد واز عدم قبلو نشم کچھ دل تراش صدا شور و غوغا جوڑا کی ستا پیاز دے آدم علیہ السلام یادو لگا تچھ مینا شریف تراش کی ولدا چی پا پاکستان کی پس دسوات پسیمہ کی دا پیخور پسیمہ کی ایشیا چی یورپ کی دا خلق دا غٹ اختر پورا دا ساروی رجال او حلالی وارو غٹ حلالی او تا دیم چی حاجی سے استاد حش پل قربانی تبدل لکی پل قربانی کے زدہ گڑ پا غوح سر کو ازو کو استاد غوح تناس لے او نظر استاد در چی کم دے استاد غوح تو کلو کڑے چیز کا باغراتی قربانی میں کیمالا بغوح خرانی بس ازنو نشم جڑے کرتے جاڑی تو جاڑا نبا خود دغا وصل اکی میں شوخ کی دا قرآن لڑا زدہ چاہے لگ بل وقت لگ پڑے خپنش دا دا ما کار نہیں دا چکن یار کو باڑی میں دو جاڑ دا دا ما کو کوشش تو نستاز کو کوشش کدا سے لے اللہ دے زمین بار بار نشید لیکن اخلاق سرامین ہو اے زما بندہ تجدہ قربانی کوي زما استاد وقت سرا استاد چڑے سرا استاد قربانی سرکان نشتا تجدا سارے حلالوی دا خود زمان خلیل دا بچیا جمدیا چی بابا جان دی شکل راوستلو او دا مینا تخرب لمن کی نولو یا بنی انی ارا فی المنام بشی ما خو یو در سلگدان حلال دلو سے مبارک تشریف روڑو اللہ حکم سے ابراہیم علیہ السلام بچی
تا خبر گئی یا بنی انی ارا فی المنام چھ پیغمبر خبر کیوں پیغمبر یوری چپلارم پیغمبر یو بشیم پیغمبر والد محترم قل العظم دے اولاد قل العظم دے بشیا محفوظ لیدر ہے سل گڑان میں حلال رب فرمائل خلیل ما تا قربانیوں کو ما خوشحال کھا سل گڑان میں حلال کر پدوے مسحر میں سل سال حلال کھن بیگا مولا کریم ما تو فرمائل چھ خلیلہ زچ پسو خوشحالی گا مگر دا قربانی دا بیگا پخوب کے بچاڑ لاس کی ہونے وا افصاف مرائی نیخ دا تا حلالون رب فرمائل دا قربانی وارم ابراہیم علیہ السلام کی بچی دا خبر کولا بشے و تدر خاقی یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین بابا جانا زمان جانب بحث اعتراض نوی زمان جانب بحث بندید نوی مولا کریم دتا امر کرے دے گور پاک کواچ بدی کی دنکو تاہران شی مولا کریم کی سور صابرین پیدا کی دی یوم کی زیمہ زرد چما بد صابران نبیا مبین خو بابا یو تو دی خبر وکم وای بچے سوے شابا بابا بابا کمی زمانہ گاڑی نہ کا زمانہ لانی ابڑوا چکل زمان پوی نسوشی نو دا کمیش میں مول یوسا مورتن درخواست کئیے مور ما قربانیوں کا خستاد دعا پا انتظار ما چھ ما مور دخل دعا نباس لالا ما چکل حلال وی مالا سنت لگ لگو دارا او چکل می حلال وی نو پڑنخی می پسم کوا چوا او بابا جان چکل کی تلاشی نو زمان دکاون دوستان دارا جمع کی و توائش اسرائیل علیہ السلام خبر رانی گلے دے چھ نند باز موبا گسا کی آواز نکئی زمان بگسو کی وال لئی زمان موری زمان موری بیا بشاری آگے سب تکلیف آگے سب پریشانی ابراہیم علیہ السلام بچے بزم کبان میں سبلولو رب لا زال جرد جلالو فرشتو درخواست مولا اسماعیل حلالی رب فرمان فرشتو خاموش ہے زمان خلیل در من زبر آئے زمان خلیل دلی رازو لگی دی تر من زبر آئے کہ پخبل بچی راتی جینا رب العزیز جبریل تو فرمان جبریل عبدک لبائک اللہم لبائک وے قدمات اسماعیل نمرائی بختدن آواشو تپوز بیستان کو صاحب جنتون تلاشا کہ ابراہیم علیہ السلام کو بچی وقت لگی گی لما اسماعیل نے جاسی وقتی توڑی دی زہر نسو دہابیل گڑوے اللہ سر روان کھا جبریل علیہ السلام فرمائی
وی پا مادر امتحان پٹول جن کے راگل دی یو دا امتحان چی اسماعیل علیہ السلام چڑے کا سرلاستا او پلار کے راگل دا زدہ سرت المنتحان جنتن تو رسیدم دا جنتن نظام سمجھ ترہ رسول گئے کہ لگا لحظہ گورے وزرو بمی اور یو امتحان پا ماں باندے دا یوسف علیہ السلام پا دور کے راگے یوسف علیہ السلام کا لرون گزار کھو نیلی ترسی ہو رسے دا اور یوسف علیہ السلام رون رسی اسلولا جس کا فاصلہ لا پاتے وچ ماں ترد فرمے لاشا یوسف فغی کرا والا اور یو امتحان دسنور کونین پا دور سے چکل دو حضب میدان کے رسول اللہ مبارک لب دوین مبارک لکشپا اور رسول اللہ مبارک دوی لب کے تمر دے پاتے نشی کے بل ساس کی برداشت کرے دے رب العزال ماں تو فرمل جبریلہ زدہ نوارن کی دا قید و جہان ساس کے پرزمت و جبریل السلام ہوئی چی ذرات لمن اقدم نحضور پوین لمبی اللہ قید و جہان لب مبارک مخرا چھوڑے گا اور وہ فرمل جبریل السلام یا رسول اللہ رب العزال لے گلے جیوی نمانا روڑے گا نبی در سنبال دیدم جبریل اگلی سنبالو لو دے ما سرشا ما پیزان لمخصوص کو دا چکل اور رضا کیا مشی اور دماغ گناہگار امت بیاسری پر میدان پاتشی جنت جان جنت تلاشی تخدا بندگان جنت تلاشی گناہگاران پر میدان محشر کی ساسی ذرا رب قدر خاص کم شمال دو خود میدان دوی بدر گا ضبط دخل وینو پا بدل دا گناہگار امت بخنقوار اللہ مولا کریم دے داستان آباد ولدی مولا کریم دے خیر مبارک پاکستو دعاگانو کی زمون برفی اٹھی دخل بابا جانا دا قید و جہان فقوا کی بیڑیر جڑلی رسولہ مبارک قدمون بیڑیر خل کری دا قید و جہان جگلو مبارک و تبیڑیر بمین مین کتلی اور دیم آغا منظر بدا بابا کلی ریدی چی دے بدا قید و جہان راجودہ شوئی دا رسول اللہ مبارک شاد صبر بمین مین کتلی صلی اللہ تعالی خیر خلقہ محمد